کیا یار، بدتمیزی تیری۔ ہیلو، اے اتھاں کیا کریندے بیٹھے کھڑے آوے؟ سائیڈ تے تھی، بدتمیزی تیری، کیمرہ تلے۔ کھڑ، کھڑ۔ اے اتھاں ویرانی تے کیا کریندے کھڑے آوے؟ میکوں ݙسو۔ گائز، اے ݙیکھ سڳدو ذرا نا، اتھاں چھوہر تے چھوہر کھڑن۔ ݙیکھ سڳدو، کیا کریندے کھڑے؟ کر یار، کھڑا۔ نہ، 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 اے بند پئے تھیا۔ تمیز کائنی۔ یار توں کالج پڑھݨ آندیں؟ کالج پڑھݨ آندیں توں؟ کائنی پڑھدا میں۔ ولا کیوں؟ مذاق کرݨ آندا، بس چھوہر ݙیکھݨ آندا۔ اچھا، چھوہر دے نال اے بندہ کھڑے وے، ݙیکھ سڳدو تساں، آندا سنسان وے، ݙیکھ سڳدو۔ یار ونڄ یار۔ چھوہر دے نال ودے وے تھیا۔ چھوہر دی کوئی پرسنالٹی ہوندی ہے؟ کیا ہوندی ہے؟ توں ہی ݙے، پراپر انٹرویو ݙے۔ یار، تیکوں پتہ چھوہر ہے۔ کیا چھوہر؟ ارے، ارے، سر نہ، ارے، لڑائی نہ۔ لڑائی نہ، ارے۔ نہ، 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 لڑائی نہ، لڑائی نہ۔ لڑائی نہ، اے، اے، لڑا نہ۔ السلام علیکم۔ ہاں ویورز، تہاݙا بھائی سرائیکی منڈا عثمان اکرم تے تساں ݙیہدے پئے وے اپݨا چینل عثمان اکرم ویلاگ۔ ہاں گائز، اڄ وی آئی پی انٹرسٹنگ تے بڑی کمال ویڈیو گھن کے آیا تہاݙے کیتے۔ امید کریندا کہ اڄ دا ویلاگ تہاکوں ٻہوں پسند ہوسی۔ اڄ ساݙے کالج دا تہاکوں انٹرو ݙکھیندے پئے ہیں، اینجھیاں جگہیں ݙکھیندے پئے ہیں جیڑھیاں کئی ݙینہوں تے بند ہن، کئی ݙیہاڑیں توں بند ہن، کئی صدیاں تھی ڳئن انہیں کوں بند ہن۔ تے کئی کئی آہدے ہن ٻیلی اتھاں کر جیڑھا نا اللہ لوک وی رہندے پن۔ ڄلدے ہیں، ݙیہدے ہیں، چیک کریندے ہیں کہ واقعی اللہ لوک رہندے ہن یا کائنا، تہاکوں جگہیں وی ݙکھیندے ہیں۔ حالی تک چینل کوں، عثمان اکرم ویلاگ کوں لائک تے سبسکرائب نہیں وے کیتا تاں جلدی جلدی چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو تاکہ میری جیڑھی مزید ویڈیو آوے او تہاݙے تاں بآسانی پڄ ونڄے۔ ماحول ݙکھویندے ہیں۔ اے ݙیکھ سڳدو، کافی وی آئی پی ماحول ہے۔ اے تہاکوں جیڑھا نا جگہ میں ݙکھاوݨ والا۔ اے ݙیکھ سڳدو، اے کافی ݙینہوں توں اے کھلی وی پئی ہے۔ چیک کریندے ہیں، اندروں آن تے ݙیہدے ہیں کیا ماحول ہے۔ او، اے کون ہن؟ او، اے بندے کون ہن؟ اے تاں لو سٹوری چلدی پئی ہے۔ اے سامݨے گائز ݙیکھ سڳدو، اے ݙیکھ سڳدو گائز۔ ڄلدے ہیں، چھاپا مریندے ہیں، ݙیہدے ہیں کون ہن۔ اے تاں اساں اوویں ویڈیو بݨاوݨ آئے ہیں تے اندر کیا چلدا پئے۔ ہیلو۔ کیا یار، بدتمیزی تیری۔ ہیلو، اے اتھاں کیا کریندے بیٹھے کھڑے آوے؟ سائیڈ تے تھی، بدتمیزی تیری، کیمرہ تلے۔ کھڑ، کھڑ۔ اے اتھاں ویرانی تے کیا کریندے کھڑے آوے؟ میکوں ݙسو۔ گائز، اے ݙیکھ سڳدو ذرا نا، اتھاں چھوہر تے چھوہر کھڑن۔ ݙیکھ سڳدو، کیا کریندے کھڑے؟ کر یار، کھڑا۔ نہ، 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 اے نہ، اے نہ، کیمرے کوں کوئی ڳالھ نہیں کرݨی۔ کھڑ۔ کیمرہ تلے کر، تیکوں نہیں آندا پیا۔ ارے، ارے، پیار نال انٹرویو ݙے نا تاں میں ویڈیو چاڑھ ݙیساں اتے۔ چاڑھ ݙے۔ کھڑ، ڳالھ سُݨ۔ کیمرہ تلے کر توں۔ گائز، اے ݙیکھ سڳدو، لڑدا وی پئے اتار اچ۔ نال ساݙے ݙیکھ سڳدو، اے چھوہر کوں نال کھڑی کھڑے، پتہ نہیں۔ ڳالھ سُݨ، اے کون ہے؟ اے ہیلو، اے کون ہے؟ تیکوں کیا مسئلہ، توں ونڄ۔ نہ، اے چھوہر کون ہے یار؟ اے کالج دے وچ ایہو کم کرݨ آندو تساں؟ ہاں، ایہو کم کرݨ آندو۔ ہیلو، ہیلو، اے ݙیکھ سڳدو گائز، میں تاں، اے سنسان ہک علاقہ ہے، اے مطلب کہ صدیوں توں اے جیڑھا نا، اے بند پئے تھیا۔ تمیز کائنی۔ یار توں کالج پڑھݨ آندیں؟ کالج پڑھݨ آندیں توں؟ کائنی پڑھدا میں۔ ولا کیوں؟ مذاق کرݨ آندا، بس چھوہر ݙیکھݨ آندا۔ اچھا، چھوہر دے نال اے بندہ کھڑے وے، ݙیکھ سڳدو تساں۔ نہ، اے میں تاں تیری پوری ویڈیو بݨا تے ویساں تیکوں۔ موبائل بھن ݙیساں تیرا میں، نکل ونڄ۔ پرنسپل دو میں تیری ویڈیو پیش کرݨی ہے بس۔ اے ذرا نا سر پرنسپل دو میں انہیں کوں پیش کرینا۔ اے اتھاں کر اے لو سٹوریاں چلاوݨ آندن، اے ݙیکھ سڳدو گائز۔ اے چھوہر تے چھوہر وے، اے ݙیکھ سڳدو کالج کتنا پرے ہے، اے کتھاں کئی کائن وے، اے ݙیکھ سڳدو سنسان دا سنسان وے، اے ݙیکھ سڳدو۔ یار ونڄ یار۔ چھوہر دے نال ودے وے تھیا۔ چھوہر دی کوئی پرسنالٹی ہوندی ہے؟ کیا ہوندی ہے؟ توں ہی ݙے، پراپر انٹرویو ݙے۔ یار، تیکوں پتہ چھوہر ہے۔ کیا چھوہر ہے؟ اچھا، تیری کیا لڳدی ہے؟ میری جو لڳدی تے تیرا معاملہ ہے۔ نہ، توں ہی کوئی اتے آ، اتے آ۔ پیار نال، پیار دے نال، اخلاق دے نال انٹرویو ݙے، اتے آ۔ ہاں، کیا ہے؟ اے تیری کیا لڳدی ہے چھوہر؟ میری جو لڳدی تے کوئی مسئلہ ہے؟ توں اتھاں ویرانی دے وچ آیا ودیں تے ہیندے نال ودیں ہے، کیا تہاݙا ڈرامہ ہے؟ کیا ڈرامہ ہے؟ کلاس ساکوں ملݨ نہیں دا، سویان ملدوں۔ اچھا، اے بوائے فرینڈ دا چکر ہے؟ جی ہاں۔ اے کیا لڳدی ہے تیری؟ مانگ؟ جی ایف ہے میری۔ اچھا، معشوق ہے تیری؟ جی ہاں۔ اچھا، اے توں کتویں دا سٹوڈنٹ ہیں؟ کیوں؟ نہ، اتھاں جو آیا ٻیٹھیں توں، تیکوں گھر والے تیکوں کئی تربیت نہیں ݙیندے؟ ݙیندے نا، ہر شے ݙیندے۔ ولا۔ موبائل بھن ݙیساں، موبائل بھن ݙیساں، ونڄ۔ موبائل، ارے، بلا شک بھن ݙے، لیکن پورا توں پراپر ساکوں انٹرویو ݙے۔ یار ونڄ، دماغ خراب نہ کر، ونڄ توں۔ کیا دماغ نہ خراب کروں؟ اے ݙیکھ سڳدو گائز، ذرا نا چھوہر اݙوں نکل ڳئے وے، تے ہی کوں میں پکڑ گھدے، کیونکہ چھوہر عورت ذات ہوندی ہے، ہو کوں کئی ڳالھ نہیں کریندے اساں۔ یار ونڄ، دماغ خراب۔ تے ذرا نا اساں ہیندے کنوں پراپر ہیندے کنوں جانچ کاری گھندوں۔ اے کالج دا ہیں توں؟ ہاں، کالج دا۔ کیڑھی کلاس ہے تیری؟ کیوں، تیکوں کیا ہوئے؟ کلاس نال کیا مطلب تیرا؟ تیری کیڑھی کلاس ہے، میکوں کلاس نال کیا مطلب تیرا؟ میں پچھدا پیاں کہ توں اگر کالج دا ہیں میں تیکوں چھوڑ ݙیساں۔ کلاس نال کیا مطلب تیرا؟ اگر توں کالج دا ہیں میں چھوڑ ݙیساں، میرا وعدہ ہے تیرے نال۔ نہ چھوڑ، توں ونڄ۔ موبائل بند کرویساں، موبائل بند۔ کھڑ، موبائل کوں کئی ڳالھ نہ کر، توں میکوں پراپر انٹرویو ݙے، یار، میں چھوڑ ݙیساں۔ دماغ خراب نہ کر، اڳوں سویرے سویرے دماغ خراب ہے، توں آن تے دماغ خراب کرنا پئی، ونڄ۔ اچھا، اتھاں کیا گھر تک اگر تیری منگ ہے تاں گھر نہیں وی مل سڳدا توں؟ کھڑ، ایرے، ایرے۔ سل ماراں بہن چودا۔ ݙیکھ، پیار اخلاق نال مندے ڳالھیں نہ کر توں۔ توں میکوں ݙس چا، اے چھوہر تیری کیا ہے؟ میری جو لڳدے، تیکوں مسئلہ ہے؟ توں ولا ایں جا تے کیوں ہوں؟ آخر تیرے گھر ماں بھیݨ کائنی؟ کائنی۔ کائنی تیرے گھر ماں بھیݨ کائنی؟ کائنی۔ توں کہیں دا پتر کائنی وی؟ توں ایویں لڑکی کوں جیڑھا نا ہراساں کر تے آیا ودیں، چھوہر بھڄ ڳئی ہے، میں ہوندا جیڑھا نا اوکوں پکڑ نہیں سڳیا کیونکہ عورت ذات ہے او۔ تے ہیں چھوہر کوں میں پکڑ گھدے، ایکوں جیڑھا نا آلریڈی اساں سٹاف دے حوالے وی کریندے ہیں۔ تے اے کالج دے حالات ہن وے۔ ہیلو۔ یار ونڄ یار، دماغ خراب نہ کر، سویرے سویرے درد ہے۔ اساں آپ گھروں لڑیا ودوں، توں ہݨ سر نہ پھڑوا کھڑی مگوں، ونڄ۔ موبائل بھن ݙیساں میں تیرا۔ اچھا یار، ساکوں اے ݙسا کہ اے چھوہر تیری کلاس فیلو ہے؟ ہاں، میری کلاس فیلو ہے۔ اچھا، کلاس فیلو ہے تیری۔ جی۔ تے توں کتویں دا سٹوڈنٹ ہے، اے میکوں ݙس۔ کیوں، سٹوڈنٹ نال تے کیا فرق پڑدے؟ ایݙے آ ونڄ۔ کیا چاہندیں توں؟ ایݙے آ ونڄ۔ تیکوں کئی ڳالھ، ایݙے ݙیکھ، تیکوں کئی ڳالھ نہیں سے کریندے۔ توں بس پیار نال ساکوں جیڑھی ڳالھ اساں آکھوں، ہوندا توں جواب ݙے چا۔ بس۔ اے اتھاں کر۔ ہاں، ہݨ اتھاں ٻہہ ونڄ، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ کئی ڳالھ نہیں سے کریندے یار، تے کئی ڳالھ نہیں سے کریندے۔ تے اے ہݨ ݙس ݙے ساکوں کہ پراپر اے چھوہر تیری کیا لڳدی ہے شروع توں، جیڑھا نا حال ݙے اتھاں کیویں گھن آئیں تے تیرا کیا ہراساں کرݨ دا تیرا جیڑھا نا کیا ہئی؟ توں کیا آکھݨ چاہندا ویں؟ اتھاں ویرانی توں گھن آئیں ہیکوں۔ اے ݙیکھ سڳدو گائز، جیڑھا نا اے خوفناک تے سنسان علاقہ ہے تے اتھاں کرے میں تاں ولاگ بݨیندا تے ہیں بھائی کوں پکڑیے میں، میکوں پتہ کائنا کہ اڳوں اے کم تھیسی۔ حیرانی والی ڳالھ ہے۔ ہاں، ہݨ ݙسا، اے کی چھوہر چاہندا کیا ہے توں میکوں اے ݙس۔ میں کئی ڳالھ نہیں چاہندا، بس میکوں توں اے ݙس کہ چھوہر کوں کیویں ہراساں کر تے آئیں، او راضی ہئی تیݙے نال آوݨ کیتے؟ یار، ہراساں مراساں کائنی، راضی ہے تاں آئی ہے، نہ راضی ہووے دھی چوت کون آوے ہا۔ اچھا، چھوہر وی راضی ہئی، ہیندا آکھݨ دا جیویں مقصد ہے کہ چھوہر راضی ہئی تے ہوکوں میں راضی کر تے ای اتھاں گھن آیا۔ راضی کر تے آئیں؟ جی ہاں۔ اچھا، تیری وستی دی ہے چھوہر؟ کائنا، وستی دی کائنی۔ ہاں، کتھوں دی ہے؟ جتھوں دی وی ہے یار، تیکوں کیا مسئلہ؟ توں ہݨ ٻنہاں دی او کرنی۔ کیا کریندا میں؟ ہݨ تیکوں کیا بلاتکار ہوندے نال، چھوہر نال، گائز، جیڑھا نا تساں ݙٹھے وے، بلاتکار اے کریندا پیا تے زیادتیاں جان میݙی ہے۔ کائنا یار، کئی بلاتکار کن سے کیتا۔ ہاں، کیا کریندا کھڑا؟ ساݙا اے سین ہی کائنی۔ اچھا، کیا سین ہے؟ گندے کم والا سین ہی کائنی۔ اچھا۔ محبت کریندوں اساں ہک ٻئے نال۔ اچھا، محبت کریندو۔ ہاں، محبت کریندوں۔ محبت کریندو تاں نقاب پواؤ تساں۔ اے والا اتھاں کر کالج دے وچ سنسان علاقہ، اے ݙیکھ سڳدو سر جی، اے ݙیکھ سڳدو پراپر اتھاں کر کئی وی اتھاں کر جیڑھا نا کشا کن وے، اے ݙیکھ سڳدو کمرے، اے ݙیکھو کافی سارے جیڑھا نا بھڄدا، بھڄݨ میں کائنا ݙیسیں، چپ کر تے تھی ٻیٹھا رہ۔ ٹھیک ہے نا، میکوں پراپر توں جیڑھا نا اپݨا انٹرویو ݙیسیں تے میں تیکوں جیڑھا نا پرنسپل دے حوالے کریساں۔ یار، جیڑھا توں میرا انٹرویو گھن گھنسیں۔ ہاں۔ ٹھیک ہے، پرنسپل دے سامݨے میکوں پیش کرݨ دی کیا ضرورت ہے تیکوں؟ ݙس۔ پرنسپل کوں پتہ لڳے نا، اے اتھاں کالج دے وچ اے کجھ تھیندا پئے۔ بس یار، تیکوں ہݨ کیا آکھوں؟ ونڄݨ نہیں ونڄݨ نا۔ میں ایݙے ݙیکھ، میں تاں تیکوں ایویں ایزیلی کائنا ونڄݨ ݙیساں۔ ڳالھ اے سدھی، کیونکہ میکوں توں پکڑیا ڳئیں، توں کالج دے وچ اے کم کیتی پیا ویں، توں ہوں چھوہر دا مستقبل سارا چٹ کریندا پیا ویں، توں کیا کریندا پیا ہوندے نال؟ تیݙا موڈ کیا ہا، تیݙا دماغ وچ کیا چلدا پیا، توں اتھوں ہیکوں گھن آئیں؟ ایݙے ݙیکھو سر جی، سٹڈی تھیندی پئی ہے ٻہوں پرے، اتھوں 3-4 کلومیٹر دور ہے، اے ہاسٹل ہے جیڑھا دور ہے، پراݨا ہاسٹل جیڑھا کہ ناکارہ تھی چکے، اتھاں کر کئی کم وی کائنی تھیندا، اتھاں اے بندہ ہیکوں گھن آئے۔ ہݨ کیا چاہندا ویں توں؟ ونڄ یار، ونڄ۔ ڳالھ سݨ۔ ہیلو، ہیلو۔ ہیلو، تیرا ہݨ میں تیکوں سل مار ݙیساں یار پیا۔ تیرا موبائل بھن ݙیساں، تیکوں وی بھن ݙیساں، ونڄ۔ ارے، ہک موبائل بھن، توں جیڑھا کجھ کر، میں اتھاں کر کائنا ویساں، میکوں پراپر توں ݙسیسیں کہ توں کیا چاہندا ہاویں، ہوں چھوہر نال کیا کرݨ چاہندا ہاویں، اے میکوں ݙس ݙے پراپر۔ کشا کائنا کرݨا چاہندا میں۔ اچھا۔ بھلا ایویں گھن آئیں ہوکوں؟ میݙا پیار ہے، میں انہاں نال پیار کرنا۔ اچھا، پیار، ہݨ کݙے بھڄ ڳئے ہو؟ ڳئی، کلاس وچ ڳئی۔ کلاس وچ ڳئی؟ جی۔ چھوہر دا ناں کیا؟ کیوں؟ پتہ تاں لڳے نا ساکوں کہ نہ، کشا کائنا ݙسیساں میں۔ اچھا، ناں کائنا ݙسیسیں۔ تیݙی محبت ہے۔ چلو، چھوہر دا ناں ݙس، توں ونڄیں پیا۔ یار، ناں میں کائنا ݙسیساں۔ کیوں کائنا ݙسیسیں ناں؟ کیونکہ ہوندی عزت ہے۔ اچھا۔ میں ہوندی عزت نیلام کائنا کرݨا چاہندا۔ اچھا، چھوہر دی عزت اتھاں کر نیلام کرݨ آیا ٻیٹھا میں۔ اے بھائی آ ڳئے۔ روحانی پیار ہے، میکوں جسمانی پیار کائنی۔ اچھا۔ اے بھائی آ ڳئے۔ السلام علیکم، السلام علیکم۔ پورا تہاکوں حال ݙیندے پیوں۔ گائز، ذرا نا، اے ݙیکھو، اے چھوہر دے نال اتھاں پکڑیا ڳئے۔ اچھا۔ میرے کنوں اے بندہ تاں روز اتھاں ہی آیا ٻیٹھا ہوندا چھوہر کوں گھن تے۔ چھوہر کوں گھن تے۔ اے ݙیکھ سڳدو، اے بھائی آہدا پئے کہ روز اتھاں کر آ ٻہندے، روز اے اتھاں ہوندے نال جو کم ہے اتھاں۔ اچھا، روز دا کم ہے۔ ہاں، روز آیا ٻیٹھا ہوندا۔ اینکوں میں کئی واری پہلے روکے۔ اچھا۔ جی ہاں۔ ولا تہاݙے نال لڑݨ پئے ڳئے؟ ہاں، میرے کوں مندے کڈھ۔ اچھا، ہناں دا ایویں روز دا کم ہے؟ بالکل، بالکل۔ اچھا۔ ایݙے، ایݙے ابا، اے تیکوں۔ ہاں، ہک ٻیا بھائی وی آ ڳئے اتھاں کر۔ سلام کر۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا بھائی؟ محمد ثقلین۔ محمد ثقلین، اے اتھاں ہراساں کریندے ٻیٹھے ہن، اے چھوہر کوں۔ اے سئیں، اے روزانہ دا ہیندا ایہو کم ہے۔ اچھا، تہاکوں اے پتہ وی ہا تے تساں کیوں نہ ݙسیندے ہاوے اتھاں دے سٹاف کوں تے اتھاں کہ اے کم روزانہ تھیندے؟ انہاں دی جرات ہے ݙسے نا، بھا لا ݙیسے نا میں پٹرول سٹ تے۔ اچھا، توں بھا لاسیں۔ سر جی، میں تاں ݙسیندا پیا، روزانہ ساکوں رشوت ݙیندا، بوتل شوتل پلا ݙیندا، ہیں وجہ کنوں اساں ݙسیندے کائے نہ ہاسے۔ بھلا بے غیرت ہے ہی ساݙا یار۔ اچھا، تہاݙا یار ہے؟ جی، جی، ساݙا یار ہے۔ تساں ہیں کم میں شامل ہوے؟ اساں آ تے پڑھدے سے، اے اتھاں آ تے سارا ݙینہہ ہیں چھوہر دے نال ودا رہندے، سارا ݙینہہ۔ اچھا۔ ہاں۔ تے اے ݙیکھو، ایندی ڈیکوریشن ݙیکھو، اے ایویں لڳدے پڑھاکو ٻال ہے، جینیئس ٻال ہے، وردی شردی صاف ستھرا بݨیا ودے، لیکن ایندے اے کم ہن۔ وردی نہ پا تے اوندی تے کالج نہیں آوݨ ݙیندے۔ چھوہر کوں، توں چھوہر کوں سݙ، فون کر تے جیویں کر ہوں چھوہر کوں سݙ، توں اتھاں کر جݙاں انہاں کوں پیش کر، ولا چلو میں تیکوں پکڑ کھڑ۔ چھوڑ ݙیسوں، ولا ایکوں چھوڑ ݙیسوں۔ بھائی جان، نہ میں کریساں فون۔ ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ نہ میں سݙیساں۔ اچھا۔ کیوں سݙاں، ہوندی عزت ہے۔ اچھا۔ میں نہیں میں سݙیساں۔ عزت، کیا عزت؟ ہوں گھن تے ٻیٹھوں ولے ہوندی عزت کائنا ہے، ہݨ ہوندی عزت کیا ہے؟ روحانی پیار ہے میرے کوں، جسمانی کائنی۔ پیار جو ہے ول ہیندا ولا کیا ہے؟ اے آہدے میرے کوں روحانی پیار ہے، اے آہدے میرے کوں روحانی پیار ہے، ہوندی عزت۔ پیار کائنی، جسمانی پیار ہے۔ اچھا۔ ہاں، اے سارا ݙینہہ حضرت روحانی چاہتے ہیں۔ اگر تے میری ڳالھ سݨ، اے رے ڳالھ سݨ بھائی۔ ہیکوں چھوڑݨا نہیں، چھوڑݨا نہیں۔ چھوڑے نہیں سے، چھوڑے نہیں سے۔ اے ݙیکھو، اگر تیکوں پیار ہووے ہا دلوں، تاں توں ہوکوں کیوں گھن تے آویں ہا؟ ٻیا کلاس ساکوں ٻہݨ ݙیندے، کتھاں ونڄوں؟ کلاس نہیں ٻہݨ ݙیندے تاں ویران جا تے گھن تے آوݨ دا کیا؟ اچھا، ہوکوں فون کر، ہوکوں اتھائیں سݙ۔ اے گھن موبائل، موبائل فون کر۔ ہاں، موبائل ݙے سئیں کوں۔ موبائل ݙے، اے گھن۔ کال کر۔ کال شال کنا کریساں۔ کیوں کنا کریسیں کال؟ نمبر ݙس۔ بھلا اساں تیکوں پرنسپل دے حوالے کریسوں۔ کر ݙیو، کال کنا کریساں بھائی جان، کال کنا کریساں، ونڄو۔ پرنسپل دو اساں کال کر ݙیسوں، اگر چھوہر کوں کنا سݙویسیں۔ بھائی جان، میں چھوہر کوں کنا سݙیساں، گھن ڄلو پرنسپل دے۔ کھڑ، اچھا، کھڑ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ پرنسپل دو، پرنسپل دو گھن ڄلو، پرنسپل دو، خیر ہے، اے اتھاں بلاتکار کرے کھڑا، اساں ایکوں پرنسپل دو نہ پٹھوں۔ ارے، ارے، سر نہ، ارے، لڑائی نہ، لڑائی نہ، ارے۔ نہ، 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 لڑائی نہ، لڑائی نہ۔ لڑائی نہ، اے، اے، لڑو نہ۔ او لڑو نہ۔ اتھاں کر لڑݨ کنا ݙیساں تہاکوں۔ نہ، نہ، بھائی، بھائی، ارے، بس، ہک منٹ یار، چھوڑ۔ ارے، یار، توں ونڄ۔ ارے، اتھاں کر لڑائی نہ، لڑائی نہ۔ ارے بھائی، فون کر، فون کر۔ اتھوں دا جیڑھا او ہے نا، گارڈ ہے، گارڈ کوں فون کر۔ میں کریندا پیا، تہاکوں آواز سݨویندا ہوندی۔ گارڈ کوں اوپن کر، اوپن کر۔ کال ویندی پئی ہے، کال ویندی پئی ہے۔ چھوڑ یار، توں چھوڑ، وردی تے چپ۔ تلو، تلو پکڑ۔ تلو پکڑ۔ نہیں چاہندا پیا یار، کال نہیں چاہندا پیا۔ ولا، ولا کر، ولا کر۔ سٹاف اتھاں کر، اے اتھاں لڑݨ پئے ڳئے ساݙے نال، ہݨ تاں پکا اساں جیڑھا نا۔ بدتمیزی کیتی ہے ہݨ، ہݨ کہنا۔ سٹاف آپ ایہو کم کریندے، ٻیا کیا کرن؟ اچھا، سٹاف۔ تیرا سٹوڈنٹ کارڈ کتھے؟ تیرا سٹوڈنٹ کارڈ کتھے؟ تیرا سٹوڈنٹ کارڈ کتھے؟ سٹوڈنٹ کارڈ ݙکھا۔ لڑو نہ، چھوڑ ݙے۔ وے بھائی، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ وے چھوڑ ݙے۔ بلا لڑی، بلا لڑی، چھوڑ ݙے بھائی۔ ہیلو۔ یار، ارے چھوڑ، یار، چھوڑ ݙیو۔ چھوڑ ݙیو، اتھاں لڑائی نہ، لڑائی نہ۔ یار، کال چا کے، چپ، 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 کال چا کے۔ اوئے، ادھر ایکوں پکڑ، پکڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں گودا، کتھاں ہیں یار؟ آ کتھاں کر بلاتکار؟ فلٹر کنے ودا۔ ہاں یار، ایݙے ہی، ہاں، اے بندہ پکڑیا پئے، یار، مسئلہ بݨ ڳیا۔ جلدی آ۔ جلدی آ، جلدی۔ کتھاں ڳئے؟ او جیڑھا چھوہر نہ گھن تے ڳیا ٻیٹھا ہوندا چھوہر کوں۔ بلا کے؟ جی، جی، اتھائیں بلا کے، ہاں، ݙٹھے میں نا، اونکوں پتہ ہے۔ آ، جلدی آ، جلدی۔ فوراً آؤ، فوراً۔ فوراً آؤ۔ اے جیڑھا نا تساں سݨیے وے، اے اساں سٹاف دا ممبر ہے، ہونکوں اساں فون کر ݙتے سے، او آوݨ والا ہے۔ ہیکوں پکڑے رکھو، ایکوں چھوڑݨا نہیں۔ بھائی، آپ اپݨی زمین تنگ، میں ختم۔ تیکوں چھوڑݨا نہیں، اساں جیڑھا نا فون کر ݙتے سے۔ آ وے۔ آ یار، آ، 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 آ۔ آ ڳئے، اے جیڑھا نا اتھوں دا جیڑھا نا گارڈ وی ہے ہک قسم دا، تے اتھوں دی نگرانی وی کریندے۔ جان پہچان ہے۔ پہلے تاں ہیکوں چھنڈکیندوں کہ اے کتھاں ہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اینکوں نہیں کرݨا۔ تاں گودا ہیکوں توں روزانہ ݙیہدا رہندیں؟ جی۔ اے کیا کم کریندے؟ اے اتھاں کر کیا چلدے؟ اتھاں کر ساری جیڑھا نا اتھاں نہ تاں میں پولیس کوں اتھاں کر 15 کال کریساں تے میں ایکوں ٹنگوا گھنساں، سدھی سدھی ڳالھ ݙسو۔ سارا ݙینہہ تاں سگریٹ پیندے۔ اچھا۔ اے ݙو نمبریاں کریندے بندہ سارا ݙینہہ اتھاں۔ اچھا، ݙو نمبریاں تے چھوہریں کوں کیا؟ چھوہریں ݙیہدے سارا ݙینہہ۔ میں کئی دفعہ ݙٹھے۔ اچھا، تساں رکیندے کیوں وے؟ اساں رکیندوں۔ اساں رکیندوں ولا، مطلب کہ اساں جیلے روک ݙیندوں ہوں ویلے ہٹ ویندے۔ اچھا۔ ولا سارے بعد اساں ولا میں کئی دفعہ ݙٹھے ولا اوہے کم شروع ہوندے نیں۔ اچھا۔ مطلب کہ اے ڳالھ ساݙی تے عمل نہیں کریندا پیا۔ اچھا۔ جی، جی۔ اے اتھوں دے، اے جیڑھا نا سٹاف ممبر ہے، اے آہدا پئے کہ اتھوں روزانہ اے کم کریندے، ہیں جا تے آ ویندے، اتھیں ہی آندے۔ جی، جی، اتھیں ہی۔ تے اے کئی پرنسپل کوں شکایت کئی اڄ تئیں کینسی کیتا؟ نہ، کوئی کائنی۔ اے کتی مہینے توں اتھاں کم تھیندا پئے؟ نہ، اے سال ݙیڈھ تھی ڳئے۔ ایکوں جیب وچ ہتھ نہ مارݨ ݙیو۔ اے کیا ہے؟ گٹے نی، ٻیا کیا ہووے؟ اچھا، اے روزانہ دا ہی تو ایہو کم تیرا سٹوڈنٹ کارڈ کتھاں ہے؟ کیوں؟ سٹوڈنٹ ہووے یا نہ ہووے، ہݨ تاں اے پکڑیا پئے، ہݨ پرنسپل لو گھن تے جلدی ڳالھ مکا، پرنسپل لو گھن تے جلدی، فیصلہ اوہی کریسی۔ ہاں، اے سٹاف دا ممبر ہے نا، اے یہاں کو پرنسپل ہے۔ اچھا، صاحب کوں صاحب کوں میں ݙو ترے دفعہ ایندی فوٹو وی ݙکھائی ہے، ایندی ویڈیو وی بھیجی ہے بݨا کے، لیکن صاحب آکھݨ دا مطلب ہے صاحب ری ایکٹ نہیں کرے۔ تے اے ہݨ سٹاف دا ممبر ہے، تساں ایکوں رشوت ݙیندے ہاوے، کیا کریندے ہاوے؟ اے پہلے بوتل پلیندے ہوسن، میکوں جیویں لڳدا۔ چپ، چپ، تساں چپ کرو۔ یار، چاہے میں پلاواں بوتل۔ اچھا۔ ٹھیک ہے، چاہے میں کھواواں بریانی۔ ہاں۔ تہاݙا کیہاں مسئلہ؟ نہ، آخر اے جو تیکوں کشا کنا آہدا ہا، توں آخر ہیکوں تاں کشا کھویندا ہوسیں تے اے تیکوں ریلیف ݙیندے۔ نہیں، نہیں۔ بھائی جان، میں ہیکوں کشا کنا کھویندا۔ اچھا، اے ولا اے کیوں؟ میں تہاکوں ڳالھ کریندا پیا نا۔ میں ہیکوں ہک ڳالھ کیتا، کئی دفعہ ݙٹھے۔ میرے معاملے توں آیو۔ ہاں۔ ٹھیک ہے۔ مار گھتے ہاں۔ میں مار گھتاں۔ اچھا۔ اچھا۔ اچھا، تیکوں اے، تہاکوں دھمکی ݙتی آس؟ نہیں، نہیں، دھمکی، کوڑ مریندا کھڑے۔ اچھا۔ اے کوڑ مریندا کھڑے۔ میں کوں کئی دفعہ سمجھایا بھائی۔ تہاݙی سرکاری نوکری ہے اتھاں؟ جی، جی، سرکاری۔ سرکاری، تہاکوں سرکار کت دی تنخواہ ݙیندی ہے؟ ساکوں سرکار کالج دی حفاظت دی تنخواہ ݙیندی ہے۔ کالج دی۔ بس جیڑھا نا، اے تہاݙی وی شکایت لڳسی پراپر کہ تساں ہیکوں کشا کنا آہدے ہاوے۔ روزانہ اے بلاتکار چھوہر نال کریندا یا جو وی کریندا، تساں کشا نہ آہدا ہاوے۔ سرکار دو ڄلدے پیوں، پرنسپل صاحب دو۔ میری ڳالھ سݨو، بلاتکار والی جیڑھی ڳالھ تساں کریندے پیو، تساں وی نہیں ݙٹھی ٻیٹھے، میں وی نہیں ݙٹھی ٻیٹھا۔ اے تاں کنسل، تساں آہدے روزانہ اتھاں گھن آندا سنسان جا تے۔ لیکن او ہݨ اے ڄاݨے، مطلب کہ اساں کیا ڄاݨے، توں ولا اتھاں تنخواہ کت گھندی؟ مطلب کہ میں اے آکھݨ دا مقصد ہے، میں غلط کم کریندا، ایکوں ݙٹھا تے نہیں۔ اچھا۔ اچھا، ٹھیک ہے۔ دفعہ روکے بھائی یار، توں اتھاں ہے کیوں، مطلب کہ روز تیرا ڈیلی دا مطلب۔ پرنسپل صاحب کنے گھن تے ڄلو۔ اچھا۔ پرنسپل صاحب جیڑھی ڳالھ کریسن۔ پرنسپل دو گھدی ڄلدوں تے ہنے دی کلھی دی شکایت نہیں لاوݨی۔ اس لڑکی دا ناں پتہ کرݨے، اس لڑکی دا جیڑھا نا ایڈریس سارا کجھ پتہ کرݨے، ہوندا او وی آوے۔ ہاں۔ اے اتھاں کر پرنسپل صاحب دو ڄلسی، اتھاں ناں گھنسی، اوکوں سݙویسوں، پراپر جیڑھا نا اڳلے ولاگ دے وچ اے میں تہاکوں ݙسیساں کہ کیا بݨیا ہا۔ باقی ڄلو گھن ڄلو۔ تہاݙی وی شکایت لڳسی سٹاف صاحب۔ میں ہیکوں وٹھی ڄلدا۔ بھائی، ہیکوں وٹھی، ہیکوں، ݙوہیں کوں۔ اے ہنے کوں چھوڑ ݙیو، اے تاں اتھوں سرکاری ملازم ہے، ہنے کوں چھوڑ، ہیکوں پکڑو۔ ہیکوں پکڑو۔ قابو، قابو، قابو۔ ہاں۔ اڳلے ولاگ دے وچ ݙسیساں ایندے نال کیا بݨیا ہا۔ باقی چینل کوں لائک تے سبسکرائب کر ݙیسو۔